نماز کہ ضروری بو، نماز ہمراہی ءَ تو مردم ءَ را، امت ءَ را یک جا جمع کو، نوں امت ءِ تہا مسئلہ ءَ، گژنگ ءَ، تنگ دست ءَ، بے روزگار ءَ، یتیم و جنوزام ءَ، بیمار و کم گشادیں مردم ہست کہ وتی دوا و علاج ءِ قابل نہ۔ چاگرد ءَ را ضرورت ءَ، چاگردی فلاح و آئی وژنودی و آبادی ءِ جیڑہ یانی گیشینگ ءَ مسجد لوٹی، مدرسہ لوٹی، درس و تدریس و شفاخانہ و راہ و پہل و چے و چے، اے تمام تر کنگی ءَ۔ تو چاگردے جوڑ کنے کہ پیسرا نہ بوتہ اے پیمیں۔ ترقی و پیشرفت پہ بنی نوع انسان ایوک ذہن و فکری نہ، آئی چاگرد و آئی معاشرہ و سماج آ ہم ہنچو دیما شتگینی بہ بی کہ کجام اسباب و وسائلی کہ کجام روچ پہ بنی نوع انسان فائدہ یا اللہ علم برکتا بندئی دل ءِ تہ، بندگی دل ءِ تہ دور دنت و معرض وجود ءَ کیت، ہما چیز استعمال کنگ اگر جائزی نے۔ و اشی تہ مال لگی، و مال اللہ پاک ءَ یک حق مقرر کرت کہ ای نام زکات۔ ای فرض ای، مارا چہ حدیثانی و چہ کلام اللہ ءِ تمام خبرانی مجب و خلاصہ یا ہمیں نکتہ دستا کپی کہ زکات مال اے یک حقے، یک امانتے، اے چاگرد ءِ کم گشاد و نزوریں مردمانی، ہما مردمانی کرا ایریں کہ آیان اللہ گشادے و توانے داتا۔ اللہ رب العزت ءَ گنج نازل فرمائنت، گنجی ایر رہت و ایر گہت۔ فلانی پہ، مثلاً سیدنا عثمان رضی اللہ، اللہ پاک بے اندازیں مال و دولتی دا۔ گڑا اے زکات مال کہ آ روچ و آ زمانگ ءِ گریب ءِ حقیں، ہمے مال ءِ تہا اللہ ءَ گون کرتگوں وتی قاصداں پہ ہما کسا کہ اے مال روت و رسر بی کہ وتی بزور و اے منی بندیانی حق ءَ ادا بکن۔ فہم و سرپدی خبرے۔ گڑا کجا کہ نماز خبر کہ، اودا زکات خبر ہم پمشا کہ، کہ وقتی کہ تو دیست مردم درا میتگ ءِ تمام آہتاں، یکی زانگ بی، فرض کن 100 مردم میتگ ءِ آبادی زانگ بی، فلانی کار روزگار چی، آ روچ نسبت ءَ ہمک روچ خرچ و گزران ءِ راہ و رہبند چی۔ اے تمام چیزاں کہ مردم زانت، گڑا ارا آسانی بی۔ زکات یک چیزے کہ اللہ رب العزت ءَ مال ءِ تہا یک عبادتے ایر کرت۔ یک حسابے بچارے امانتے تی کرا ایریں، و امانت ءَ